الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتلاقاو معكم اليوم أبنائي وأعزائي الأولياء في حصة جديدة، وهي اليوم فيديو جديد اللي هو عبارة عن حل فرض في مادة الفرنسية. الفرض الأول هذا باش نساعدكم باش تحاولوا تبداو تجربوا حل الفروض. اذا دائما حنا هذه الفروض هذو مش حيخرجوا على البروغرام تاعنا، يعني قرينا على ليستوار راح تجينا على ليستوار، قرينا على لو طون لامبارفي راح يجينا لامبارفي، قرينا على السي سي ال والسي سي تي والسي سي ام اللي هما كومبليمون دوبجي كومبليمون سيركونستانسيال دو طون، كومبليمون سيركونستانسيال دو مانيير، كومبليمون سيركونستانسيال دو ليو، قريناهم بيان سور راح يجيونا. اذا حيجينا الشيء اللي قريناه، ما يجيناش شي ما قريناهش. اوكي نبدا. قبل كما فهمتكم المره اللي فاتت قلت لكم انتبهوا دائما حاجه ما ديروها هكاك، يعني الصوره راهي عندها هدف، الصوره تعطينا فكره على النص. الصوره هنايا فيها بنت تتسيق وتنظف وهنا فيها بنت لابسه كانها ملكه ولا اميره. هذه تعطينا ثاني نتقنا النص. ننتبهوا الى الكاتب اللي هو لوتور شارل بيرو، ننتبهوا لا سورس يعني منين استنبطنا القصه. histoire et conte du temps passé. هاني مازال ما قريتش النص، انا نشوف غير هنايا، نشوف غير في الهيكل نتاعنا تاع النص. لقينا الهيكل ما عندوش لو تيتر. انا واش راح ندير دوك؟ نبدا نقرا. عندي الصور فهمتهم، عندي الكاتب، عندي لا سورس. دوكا نقراو التكست ensemble mes enfants. Il était une fois une orpheline qui s'appelait Cendrillon. La pauvre fille travaillait jour et nuit et dormait près de la cheminée. Un jour, le roi qui voulait marier son fils organisa un bal. Cendrillon put aller au grand bal grâce à sa marraine, la bonne fée, qui l'avait transformée en une belle princesse en utilisant sa baguette magique. Le prince remarqua tout de suite la jeune fille et dansa avec elle. Mais à minuit, Cendrillon s'enfuit. Après de longues recherches, le prince finit par la retrouver. Finalement, Cendrillon et le prince se marièrent et vécurent très heureux. D'après Charles Perrault, histoire et conte du temps passé. Alors نعاود نقرا لكم لو تكست ونحاول نشرح لكم بسرعه. Alors il était une fois، احنا نعرفوها هذه من بين الكلمات اللي تبين لنا بدايه القصه، وانها قصه مش حقيقيه، سي دو ميرفيو. وعندنا ها نشوفوا لو تكست فيه الاخر سيتوياسيون انيسيال، وعندنا لو ديرولمون، عندنا فينالمون. يعني هذا النص نتاعنا فيه لي 3 مومون تاع ليستوار. Alors il était une fois une orpheline. l'orpheline هي اليتيمه، بنت يتيمه كي سابلي سندريون، اسمها سندريون. لا بوفر يعني مسكينه، في البنت المسكينه ترافايي جور اي نوي، تخدم في الليل وفي النهار. اي دورمي بري دو لا شوميني، تنام امام الموقد. ان جور، هنا بدات دينا في القصه. ان جور لو روا كي فولي ماريي سون فيس، الملك لو روا هو الملك بغى يزوج ابنه. اورغانيزا ان بال، أقام حفلة. سندريون بو تالي أو غران بال، قدرت سندريون تروح للحفل الكبير بفضل سامارين اي لا بون في، المربية نتاعها اللي هي لا بون في الجنية الطيبة. وهي هنا شيء خيالي، ما كان جنية، ما كانش لا بون في الحقيقة. كي لافي ترانسفورمي، حولتها اون بيل برانسيس، حولتها إلى أميرة جميلة. ها شوفوا التصويرة. en utilisant sa baguette magique، استعملت sa baguette magique، العصا السحري، عصاها السحري. لو برانس remarqua، لاحظ الملك الأمير، لو برانس هو الأمير، المؤنث لو برانس، المذكر لو برانس، المؤنث لا برانسيس. لو برانس مذكر، لا برانسيس مؤنث. remarqua لاحظ tout de suite la jeune fille، لاحظ البنت هذيك، لاحظها. et dansa avec elle، وشطح معاها، رقص معاها. مي à minuit، minuit هو 12 تاع الليل، منتصف الليل. سندريون سونفوي، سندريون هربت. علاش هربت؟ حنا نعرفوا القصه تاع سندريون، مينوي لازم تروح، 12 تاع الليل منتصف الليل لازم تروح. après de longues recherches، بعد بحوث مضنيه وطويله. لو برانس الملك الامير، فيني انتهى بإيجادها، لا غوتروفير،
انتهى بأنه إلقاء سندريون. فينالمون أخيرا سندريون et le prince سندريون et le prince اللي هو الأمير se marièrent تزوجوا et vécurent وعاشوا très heureux سعداء. هذا هو النص. الوغ بخلص باسم الكاتب شارل بيرو. لا سورس histoire et conte du temps passé. انتبهوا ملي انا نعاود لكم باسكو اي كلمه نقولها لكم عندها معنى. اني على بالي نعاودوا لكم انتبهوا في القراءه، كل كلمه انتبهوا لها. ما تقراوش هكاك بالجري، اقراو بتأني. اذا عندنا كيستيون كومبريونسيون دو ليكري. هذه راهو الضعيف يجاوب فيها، القوي الممتاز يجاوبها، المتوسط يجاوبها، يعني اي واحد فيكم لازم يدي ان بوان فيها، لازم يدي واحد. عندنا قالك سو تكست دون سو تكست قالنا شوازي، خير شوازي، انتبهوا مليح، شوازي معناتها خير، اختار لا بون ريبونس، الجواب الصحيح ولا الجواب الصحيح، لا بون ريبونس. عندنا هذا لو تكست سي اون فابل ولا سي ان بوام شعر ولا سي ان كونت. حنا الا كان ما فهمناش طول هاو هنا واش خرجنا من لا سورس histoire et conte. ها histoire هاو جواب هنا بعد histoire et conte. وبلا لا ما عرفتوش طول ها نتوما راكم تقراو غير في لي زيستوار غير في لي كونت. الوغ اذا كان قالك histoire صحيحه، اذا كان كتب لك كونت تخير كونت، اذا كتب لك histoire تخير histoire. الوغ هذه راهي قصه، اللي يجاوب على هذه عنده ان بوين. كومبليت لو طابلو سويفون، يعني اكمل، كومبليت معناتها اكمل لو طابلو. ها هو الجدول، لو طابلو هو الجدول. عندنا قالوا لنا اكتبوا لوتور اسم الكاتب، لا سورس منين جبدنا منين استنبطنا هذا النص، ولا فورمول دوفرتور اللي باش بدينا، و سيتياسيون انيسيال باش بديناها، و اليمون موديفيكاتور الشيء اللي جا بيرتوربا القصه نتاعنا وغيرها. الوغ الاسم تاع لوتور هو الكاتب، هاو الكاتب شارل بيرو، نكتبوا هنا شارل بيرو. من بعد عندنا لا سورس ها هي كي histoire et conte du temps passé. هاي لا سورس histoire et conte du temps passé. formule d'ouverture واش هي؟ il était une fois. formule d'ouverture الصيغه نتاع البدايه تاع الافتتاحيه il était une fois. élément modificateur ولا perturbateur الشيء اللي جا وغير لنا القصه. هنا غير بداية القصة من بعد جا هذاك الشيء غير. وش هو؟ ان جور لو روا فولي ماريي سون فيس. هنا بدات تغيرات تاع القصة. اوكي ها هي كي انا واش درت لوتور هو شارل بيرو، لا سورس هي histoire et conte du temps passé. عندنا فورمول دوفرتور il était une fois. élément modificateur un jour le roi voulait marier son fils. ها هي كي. من بعد ننتقلوا للسؤال الرابع، السؤال الثالث. السؤال الثالث qui sont les personnages cités dans le texte. qui sont les personnages، من هما الشخصيات سيتي المذكورين في هذا l'histoire. غنقولوا ساعه نقولوا histoire صحيحه، كونت صحيح. الوغ شكون هما الشخصيات كي قرينا لقينا il était une fois une orpheline يتيمه qui s'appelait Cendrillon، هذه الشخصيه الاولى. un jour le roi voulait، alors le roi هنا هو الملك، ها الشخصيه الثانيه marier son fils، ها le fils. organisa un bal Cendrillon put aller au grand bal grâce à sa marraine la bonne fée، ها الجنيه الطيبه. ها هي كيفاش يحتوى هذه الشخصيه الثالثه. l'avait transformée en une belle princesse. la belle princesse هي Cendrillon. en utilisant sa baguette magique, le prince هو le fils du roi, remarqua tout de suite la jeune fille et dansa avec elle. Mais à minuit, Cendrillon s'enfuit. Après de longues recherches, le prince finit par la retrouver. Finalement, Cendrillon et le prince se marièrent et vécurent très heureux. Alors, شكون هما les personnages تاع هذه القصة هذه؟ Cendrillon, le roi, la marraine ولا لا بون في، كيما بغيتو تقدروا تقولوا لا مارين ولا لا بون في زوج صحاح، و لو برانس. الوغ عندنا 4 personnages. on a 4 personnages. Quatrième question, réponds par vrai ou faux.
الوغ باش نجاوب انا فغي وفو ما نضربش شادي بالي، لا نقرا لو تكست، نجبد هاد لافراز هاني نرجع نحوس عليها هنا. اذا لقيتها راهي صحيحه، اذا لقيتها كيما صحيحه، ما لقيتهاش كيما ندير فو. Alors la jeune fille travaillait jour et nuit. نبدا منا. Il était une fois une orpheline qui s'appelait Cendrillon. La pauvre fille travaillait jour et nuit. خلاص هاي ما نكمل ما والو، خلاص ça c'est vrai. هذا صحيح، نكتب صحيح vrai. Deuxième phrase B. Le prince ne retrouve pas Cendrillon. عندنا la négation يعني نفي. Le prince الأمير ما لقاش Cendrillon. Est-ce que c'est vrai ولا c'est faux؟ نرجع لو تكست نكمل. Un jour, le roi qui voulait marier son fils organisa un bal. Cendrillon put aller au grand bal grâce à sa marraine, la bonne fée, qui l'avait transformée en une belle princesse en utilisant sa baguette magique. Le prince remarqua tout de suite la jeune fille et dansa avec elle, mais à minuit, Cendrillon s'enfuit après de longues recherches. Le prince finit par la retrouver. Alors, il finit par la retrouver. يعني لقاها. هنا قال لك لا le prince ne trouva pas Cendrillon. Alors هذه خطأ. نكتب فو. فو يعني خطأ. vrai صحيح. نرجع لا كيستيون نيميرو 5. relève يعني استخرج. relève معناتها استخرج. الولاد كاين الاسئله راكم ساعات ما تعرفوش ما تفهموش صياغه الاسئله نورمال ما تقدروش تجاوبوا. كل كلمه اللي كي تعرفها راح تجاوب. غولاف معناتها استخرج من النص دو مو، زوج كلمات ابارتونون او فوكابولير الخاصه بمفردات اللي تخص العالم تاع الخيال لو ميرفيو. الوغ وشي هما الكلمات اللي كان في لو تكست وخاصه بالخيال. الوغ عندنا حنا كي قرينا ملي قرينا واش لقينا؟ لو برانس حاجه ماشي نقدروا نلقاو درك كاين لو برانس لو روا، درك كاين لو روا، لي في كاينين لي في، لي بوفر كاينين لي بوفر، لي زورفولين كاينين لي زورفولين، مي كاين حوايج كاين غير في الخيال. نرجع لا دوزيام بارتي. ان جور لو روا كي فولي ماريي سون فيس organisa un bal. Cendrillon put aller au grand bal grâce à sa marraine. La marraine c'est la bonne fée. La bonne fée هي الجنيه الطيبة، وحنا قلت لكم هذه شيء خيالي، إذن هذه نحطوها هنا لا بون في. هذه elle appartient au vocabulaire du merveilleux. La deuxième ولا le deuxième mot qui appartient au merveilleux عندنا نكملو. l'avait transformée en une belle princesse en utilisant sa baguette magique. العصا السحري. هل كاين حقيقة عصا السحري؟ لا، هذه من وحي الخيال. إذا لو دوزيام هو لا باغيت ماجيك. لا باغيت ماجيك. B6 trouve dans le texte le contraire de riche ou le contraire de malheureux. Riche ou malheureux. Riche, alors نحوسو. il était une fois une orpheline qui s'appelait Cendrillon la pauvre. la pauvre قلت لكم قبيل مسكينه. مسكينه قدر تكون مسكينه فقيره، ومسكينه نقولوا حنايا تشف. هنا وفي الفرنسيه مسكين معناها بوفر، ومن بالعربيه حتى نقولوا انما الصدقات للفقراء والمساكين. مسكين ثاني في فقير. اذا غيش معناتها الاكس تاعو بوفر. مالوغو حنا كي نحيو برك ما نلقاو اوغو، نحوسو اسكينا في لو تكست ولا لا. انا قبيل كي قريناها قلنا في باش ما نقدرش نعاود، بصح نتوما لازم تعاودوا في كل مره، تعاودوا تقراو من وتتبعوا هكذا بعد كيما نعت لكم باش تلقاو الكلمه. اتونسيون لي زونفون اللي ما يقراش ويعاود راهم ما يجاوبش. Finalement, Cendrillon et le prince se marièrent et vécurent heureux. هايكي le contraire نتاع malheureux حزين هو سعيد. d'accord. heureux malheureux. malheureux حزين تعيس، heureux سعيد يعني content. Maintenant, on passe à la 7e question. Dans les phrases suivantes, souligne le CCL. Le CCL هو le complément circonstanciel de lieu. ظرف مكان. كي باش نلقاو هذا الظرف المكان نحطوا لا كيسيون او، نحطوا لا كيسيون او avec un accent. وقالوا لنا سولين يعني نسطروا تحت لو سي سي ال وينكادر لو سي سي تي. لو سي سي تي لو كومبليمون سيركونستانسيال دو طون ظرف الزمان نديروه في كادر هكذا.
Alors عندنا la première phrase Cendrillon travaillait jour et nuit. Jour هو الليل نهار, nuit هو الليل, باينة c'est le temps. Alors je l'encadre. La deuxième partie, le B. La pauvre fille dormait près de la cheminée. Alors la pauvre fille dormait où? Elle dormait près de la cheminée. أمام الموقد. Alors أمام الموقد c'est un CCL, complément circonstanciel de lieu, يعني ظرف المكان. يعني نقولوا وين ترقد وين رقدت البنت où dormait la fille? Elle dormait près de la cheminée. 8. Mets les verbes entre parenthèses à l'imparfait. Mets les verbes يعني نضع الأفعال اللي راهي بين entre parenthèses معناتها بين قوسين بين الأقواس نحطوها نكتبوها à l'imparfait. Alors عندنا la pauvre fille travaillait jour et nuit et dormait près de la cheminée. في بلاصة ما نديرو la fille نديرو elle avec S. Elle travaillait jour et nuit. Alors كيفاش نديرها تولي في l'imparfait travailler نقول travailler نعاودها هنا elle travaillait elle pluriel A-I-E-N-T ها A-I-E-N-T. Deuxième B, petit b, elle vivre, heureuse. Alors elle vivait, A-I-T. Elle vivait, heureuse. Alors 9, donne un titre au texte. حنا قبل كي قرينا مع بعضنا قلت لكم شوفوا لو تكست نا با دو تيتر او ما عندوش ان تيتر يعني حنا اون فا شوازيغ ان تيتر اللي بغينا حنا بارابور لو تكست اللي قريناه بيان سور ما تجيبش هكاك برك حنا كي قرينا لقينا القصه تدور حول شخصيه اللي هي سندريلا الوغ لو تيتر هو سندريون جو دون يعني اعطي دون ان تيتر او تكست اللي هو اعطي عنوان للنص سندريون. Je passe à la dernière partie اللي هي production écrite يعني وضعية الإدماجية على 6 نقاط انتبهوا مليح أولادي. 6 نقاط راكم قادرين نجيبوها. هنا واش قالوا لنا كومبليت لا سيتواسيون انيسيال يعني نملأ الفراغات ما قالكمش اكتبوا قالكم غير املؤوا الفراغات تاع لا سيتواسيون انيسيال تاع غير بداية القصة تاع لانترودكسيون باردون تاع لا سيتواسيون انيسيال فقط تاع لوفرتور. عندنا دي مو pauvre montagne hiver apporter, aller, homme, été. Alors عندنا il une fois il était هنهز هذه صاي هزيتها il était une fois un homme très pauvre هاني هزيتها منا très pauvre qui allait tous les jours يذهب كل يوم على montagne يروح كل يوم للجبل علاش pour apporter واش يجيب du bois الخشب علاه يجيب الخشب afin يعني نقدر نقول afin ولا pour se chauffer باش يسخن durant خلال ماذا خلال فصل الشتاء durant l'hiver هنقراها لكم. Il était une fois un homme très pauvre qui allait tous les jours à la montagne pour apporter du bois afin de se chauffer durant l'hiver. خلاص المهم خلصنا من هذا لو سوجي هذا. نتمنى انه كان سهل وانكم فهمتوه وانكم تعلمتوا ولو قليل كيفاه تجاوبوا. وغدوة بإذن الله نزيد نديرلكم une autre فيديو فيها ثاني un autre sujet و d'autres une autre correction وإن شاء الله تستفادوا ونكونوا فتوا واستفدوا وانتم استفدتم إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. واللي عجبته هذا الفيديو يدير لايك واللي بغى يوصلوا كل فيديو نديرو يدير ابوني. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.